والسلام علي سيد الانبياء والمرسلين وعلي آله واصحابه اجمعين. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد، فاعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العلي العظيم. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، لاک دعا آهي رب شال اسان جي هيء حاضري پنهنجي بارگاهه اقدس ۾ قبول ۽ منظور فرمائي. الله تعالي شال اسان جو هتي اچڻ سعيد بنائي ۽ جا ڳالهه پنهنجي هادي رهبر مرشد ڪامل کان ٻڌون، الله شال ان جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. فقير ڊگهي تقرير نه سائين جن جي سامهون ڪندو آ نه ڪرڻ جو ارادو آهي. هڪڙو واقعو معراج جو محبت وارو توهان کي ٻڌائي مان پنهنجي جاء وٺان. لڄپال نبي، اڙين جي آڌار، غمگينن جي غمخوار، يتيمن جي يار، مسڪينن جي مددگار، اڙين جي آڌار، محبوب مصطفيٰ مختار صلّي الله عليه واٰله وسلّم جي محبت، چاهت، الفت رڳي اسان پندرهين صدي جا مسلمان نه ٿا رکون پر حبيب جي محبت ۾ پوري ڪائنات مبتلا آهي. اسان جي سائين سان رڳي تون مان محبت نه ٿا رکون، جا محبت اسان کي پنهنجي پير ڪامل سيکاري آ ته مصطفيٰ سان محبت رکو. جيئڻو آ ته مصطفيٰ جي لا، مرڻو آ ته مصطفيٰ جي لا. زندگي گذارڻي آ ته نبيء جي لا، قبر ۾ پونداسين تڏهن به نبيء جي لا. ڇو جو اسان کي آسرو آهي مرنداسين ته قبر ۾ به نبيء جو ديدار ٿيندو. اعليٰ حضرت عظيم البرڪت امام احمد رضا خان رحمة الله عليه فرمايو ته منهنجي قبر منهنجي قد برابر اوچي ٺاهجو. يعني ته قد برابر اوچي ته ٺاهڻ جي اجازت ناهي شريعت ۾، توهان ايڏي وڏي قبر ڇو ٿا چيو؟ سائين فرمايو ته مون کي محبت آ پنهنجي لڄپال نبي سان، چاهيان ٿو ته جڏهن نبي سهڻا منهنجي قبر ۾ اچن ته اٿي بيهي چوان منهنجا محبوب تو تي لک صلاتون و سلام. وري چئو سبحان الله. سبحان الله. حتيٰ ڪه مخلوق ته مخلوق آهي پر خود خالق ٿو فرمائي جبريل وڃ منهنجي محبوب کي عرش معليٰ تي آڻ ته نبي مون کي ڏسي محبوب کي مان الله ڏسان. وري چئو سبحان الله. هڪڙي ننڍڙي مخلوق هئي جنت جي، جنهن کي سڏيندا آهن براق، جنهن براق تي منهنجا لڄپال نبي سواري ڪري ويا. الله تعاليٰ جبريل امين کي امر ڪيو ته جبريل! وڃ جنت مان هڪڙو ڀلو براق کڻي وڃ ۽ منهنجي محبوب مصطفيٰ ڪريم کي ان براق تي سوار ڪري آسمانن تي آڻ. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. بخت ته ان براق جا جنهن جي مٿان رحمت للعالمين سواري پيو فرمائي. سبحان الله. اڃا زور سان چئو سبحان الله. سبحان الله. جڏهن جبريل امين آيو جنت جي اندر ته براق خوش پيا ٿين، نچن پيا، ٽپن پيا، چون پيا ته پڇا ڪئي وئي ته ڇا لاء اها خوشي جو سماء پيو نظر اچي جنت ۾ براقن جي اندر؟ چيو ويو ته اڄ اسان مان ڪو خوش نصيب آهي جنهن جي مٿان رحمت للعالمين سواري فرمائي. سبحان الله. سبحان الله. هڪڙو براق هجي جيڪو ڪنڌ نمايو بيٺو هيو، عاجزي سان اکين ۾ لڙڪ پيو وهائي. جبريل پڇا ڪيس، هو سڀ خوش ٿا ٿين، تون ڪنڌ جهڪايو بيٺو آهين جو؟ چي ته روئان ٿو، نه منهنجو چهرو آ، نه منهنجي صورت آ، نه منهنجو قد ڪاٺ آ، جو مون کي پنهنجي نبي جي سامهون پيش ڪيو وڃي. روئان ٿو پنهنجي قسمت تي، الائي اها خوش نصيبي مون کي ملندي الائي ڪونه ملندي. سبحان الله. الله جو امر ٿيو، جبريل! جنهن جي سيني ۾ منهنجي نبي جي محبت آهي، جنهن جي اندر عاجزي ۽ انڪساري آهي، مان الله پنهنجي نبي جي لاء سواري به اها منتخب فرمايان. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. سواري آئي، جهان ڏٺو ته رحمت للعالمين جي استقبال جي لاء رب العالمين 70,000 ملائڪن جي فوج ڏئي ڇڏي. سبحان الله. سبحان الله. حبيب آرامين هو موسيٰ ڪليم الله هيو جنهن جي لاء لن تراني جا اعلان هيا، پر واه واه منهنجا محبوب تنهنجو شان، واه واه منهنجا سهڻا تنهنجو مقام، واه واه منهنجا نبي تنهنجي عزت، جو جنهن جي سونهن، جمال، حسن ڏسڻ جي لاء نبي ملائڪ به منتظر آهن ته ڪيڏي مهل سائينء جو ديدار ٿيندو، ڏسي اکيون ٺاريون. سبحان الله. جنهن جي فرمائش آهي، اسان ته رڳي عاشق آهيون پر هتي هزار ديوانا آهن. اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پيش نه. اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پيش نه. اصل کان آهيان اوهان جي باني، اصل کان آهيان اوهان جي باني. هيء بندي بيڪاري قبول پيش نه، او بندي بيڪاري قبول پيش نه. اوهان جا عاشق هزار آهن. بهار سانوڻ سرو سيارا، اسان کي تنهنجون پچار پيارا. سبحان الله. بهار سانوڻ سرو سيارا، اسان کي تنهنجون پچار پيارا. اچي ڪرايو وصال واصل، اچي ڪرايو وصال واصل. اوهي بندي بيڪاري قبول پيش، او بندي بيڪاري قبول پيش. آرامي ننڊ ۾ منهنجي محبوب مصطفيٰ کي آرام مان اٿاريو ويو آ. منهنجا لڄپال سهڻا، هل مالڪ جو سڏ ٿيو آ، هلي پنهنجي رب جا ديدار ڪري اچو. منهنجا محبوب سهڻا حبيب براق تي جو سوار ٿيا آهن ته براق سهڻي جي سامهون خوشيءَ ۾ نچڻ لڳو آهي. اڃا زور سان چئو سبحان الله. سبحان الله. بابا بلا شاهه پنهنجو شعر ۾ اهي لفظ چيا. وري چئو سبحان الله. سبحان الله. يار اکين ۾ آڏو هجي وري فقير چپ ٿي ويهي. عشق کلي نچاوي يار تي نچڻا پوندا. عشق کلي يار نچاوي نچڻا پوندا. ہووي يار تي نچڻا پوندا. عشق کلي يار نچاوي نچڻا پوندا. نچڻا پوندا. ہووي يار تي نچڻا پوندا. او عشق کلي تي ويڙهي وڙيا، اندر ٻاهر مچ مچايا. عشق جي گهنگهرو پاڪي بلا يار تي ويڙهي نچيا، بلا يار تي ويڙهي نچيا. عشق کلي، عشق کلي تي ويڙهي وڙيا، اندر ٻاهر مچ مچايا. इश्क दे घुंघरू पाके बुलबुला यार दे वेड़े नचिया बुलबुला यार दे वेड़े नचिया गल हो जावे वसों पार ते नचना पैंदा है। गल हो जावे वसों पार ते नचना पैंदा है। सामने होवे यार ते नचना पैंदा है। इश्क बुले नूं नचावे यार ते नचना पैंदा है। सामने होवे यार ते नचना पैंदा है। जिब्रील अमीन बुराक ते हथ आयो बुराक सब्र कर तोखे खबर ना है त तुझे मथा जे रहमत लिल आलमीन सवारी गई आहे। ओ जिब्रील नचण खां झलना मुखे खुशी मल्हाइण खां झलना छॾ त अॼु नचां छॾ त अॼु टपा जो जे हबीब जे लाइ सवे साल इंतज़ार कयो अथम अॼु न सोणे महबूब जो दीदार नसीब। सुभान अल्लाह। वरी जो सुभान अल्लाह। सुभान अल्लाह। असां जी आदत आहे अचे ज़ोर अहमद साईंनि सां मिलंदा आहियूं तकलीफ़ ॾींदा आहियूं परे खां यार जो दीदार थी वञे इहो ई काफ़ी आहे। सामने होवे यार ते नचना पैंदा है। इश्क बुले नूं नचावे यार ते नचना पैंदा है। सामने होवे यार ते नचना पैंदा है। सुभान अल्लाह। असांखे सच्ची मोहब्बत अता सुभान अल्लाह। पंहिंजे पीर कामिल जे दरबार ते असांखे क़बूल फरमाए। रबुआ शाल मोहब्बत में जियारे इन मोहब्बत में शाल मौत अता फरमाए। अल्लाह मुंहिंजो चवण तव्हांजो ॿुधण पंहिंजी बारगाह अक़दस में क़बूल मंज़ूर फरमाए। हाणे दिस्तार थींदी ख़ुश नसीब आहिनि हुफ़ाज़ किराम उन्हनि जे सिरनि ते मुंहिंजा मुर्शिद करीम क़ुरान यादि करण जे लाइ पग जा वट मुबारक ॾींदा। ख़ुश नसीब शहज़ादा जेके क़ुरान यादि करे चुका आहिनि। तव्हां पंहिंजा बच्चा मदरसे में छॾियो, पंहिंजे बच्चनि खे दीन जी तलीम ॾियारियो। हे दरबार आलिया करमपुर शरीफ़ दिलबराबाद शरीफ़ तव्हांजे लाइ आहे। पंहिंजे बच्चनि खे दीन जी तालीम ॾींदा कंदो आहे शाल रब असांजे बच्चनि खे क़ुरान जो हाफ़िज़ बनाए, दीन जो आलिम बनाए, अखियुनि जो ठार बनाए।